چيلهار جو چريو ليکڪ. چيلهار جو چريو ليکڪ ڪاڪو ڀارومل عمراڻي پنهنجي ڪتاب ٿر ٿر اندر ٿاڪ ۾ ڪارونجهر جي ڪور مان اڀرندڙ سج جهڙي سهڻي فنڪاره فوزيه سومرو جيڪا پنهنجي آواز جي روشني جا ڪرڻا پوري دنيا ۾ پکيڙي وئي تنهن جي ڪوئل جهڙي ڪٺ تي پنهنجي ڪويتا جي رليء ۾ قلم جي سوئيء سان لفظن جون ڪگريون هن ريت سبيون آهن. فوزيه سومرو جي آواز ۾ ٿر جو لوڪ گيت اٽو مليندي ٿرياڻي ٻڌندي آهي ته اٽو ڳوهڻ جي لاء پاڻيء سان گڏ لڙڪ شامل ٿي ويندا آهن. فوزيه سومرو جو آواز ٻڌي ٻيلڙو کڻي لنگهندڙ ناري به گونگهٽ کي سوري چنيء جو هڪ پلئو وات ۾ ڏيئي آڏي ڏس بيهي اڪير مان ٻڌڻ بعد ئي رواني ٿيندي آهي. اسر ويلي ڪتابڙا هٿن ۾ کڻي ٿر جي جديد ڪوچن ۽ کيکڙن ۾ ور وڪڙ ڀٽون اڪري نوجوان به فوزيه سومرو جا مشهور ٿيل گيت گنگنائيندا درسگاهن ڏانهن ويندا آهن. فوزيه سومرو جي آواز جو جادو ٿر جي سگهڙ وٽ پيل ست سري ڳجهارت بنجي ويو آهي، جنهن کي ڪير به اڄ تائين ڳولي نه سگهيو آهي. جڏهن جڏهن به ٿر تي ڪڪر ڪارونڀار ڪري ورندا آهن، تڏهن مور جي ٽهوڪن سان گڏ فوزيه سومرو جا ملهاريء ۾ ڳايل سانوڻ من ڀانوڻ جا گيت ڀٽن ۾ گونجي پوندا آهن. ايهي رتڙي رو، تون نه آيو ري سرامڻ لونبيو ڄائي. هن ميگهه ملهار جي رت ۾ تون نه آئين هي سانوڻ وسيو وڃي ٿو، هي سانوڻ وسيو وڃي ٿو.